بولان ءَ ناشناسیں مردمانی نیمگ ءَ جعفر ایکسپریس ءِ سرا تیرگواری کنگ بوتگ۔ لیویز بنشون ءِ ردا تیرگواری ءَ ریل ڈرائیور بیران بوتگ، مسافرانی ہم ٹپی بوگ ءِ ہال ایں۔ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ سبی اسپتال ءَ ایمرجنسی جنگ بوتگ۔ مسافر ریل کوئٹہ ءَ چہ پشاور ءَ روگ ءَ بوتگ۔ سلاہ بندیں مردماں تیرگواری کتگ۔ اے نیام ءَ سیکورٹی فورسز ءُ سلاہ بندیں مردمانی نیام ءَ تیرگواری بوتگ۔ کزدار ءَ گوشت مارکیٹ ءَ نادراہ ءُ لاگریں پسانی گوشت بہا کنگ بوگ ءَ اَنت۔ کزدار شہر ءَ گیشتریں کساب پہ وتی سیت ءُ نپانی ہاترا مہلوک ءِ جان سلامتی ءَ گوں لیب کنگ ءَ اَنت۔ پسانی جان سلامتی ءُ توانائی ءِ چیک کنگ ءِ ہچ وڑیں نظام نیست اِنت۔ اوستہ محمد ءَ گران نیادی ءِ سبب ءَ پوریاگر طبقہ بے روزگاری ءِ سبب ءَ تنگ اتکگ اَنت۔ سہب ءَ بگر داں بیگاہ ءَ پوریاگر وتی روزگار ءِ شوہاز ءَ دزگٹ اَنت، بلے کار ءُ روزگار ہم نیست اِنت۔ آہاں چہ ضلعی انتظامیہ ءَ لوٹ کتگ، مئے واستہ رمضان پیکج ءِ جار جنگ بہ بیت۔ باگ شہر ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءَ رمضان ءِ ماہ ءَ ورگ جوڑ کنگ ءَ جنجال پیش آیگ اِنت۔ مہلوک گران نیادی ءَ ایل پی جی کارمرز کنگ ءَ لاچار اَنت۔ گیس ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند جنجالانی آماچ اِنت۔ کوئٹہ ءَ شکر ءِ نیاد ءَ یک رندے پدا گیشی کنگ بوتگ۔ فی کلو ریٹیل ءَ 15 کلدار گیشی کنگ بوتگ۔ بنشون ءِ ردا کوئٹہ ءَ شکر ءِ نیاد ءَ گیشی ءِ رد برجاہ اِنت ءُ شہر ءَ شکر ءِ فی کلو 15 کلدار گیشی بوتگ۔ چہ ایشی ءَ پد نوں کوئٹہ ءَ شکر ءِ نیاد 180 کلدار فی کلو اِنت۔ شکر ہول سیل مارکیٹ ءَ 175 کلدار فی کلو ءَ رسگ ءَ اِنت۔ جماعت اسلامی بلوچستان ءِ امیر مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، اے سال بلوچستان ءِ واستہ گران گوستہ، ایمنی جاور باز نگیگ اَنت، بیگواہیں مردمانی کہول ءَ 76 رند ءَ مزن دگ بند کتہ۔ ما لوٹ کنیں کہ ریاست طاقت ءِ جاہ ءَ گوں گپ ءُ تران ءَ جیڑہ گیش ءُ گیوار بکن۔ تربت ءِ دمگ نوس ءَ ناشناسیں مردماں یک بوزر گاڑی داشتگ ءُ تیرگواری کتہ۔ تیرگواری ءِ آسرا ءَ گاڑی ءَ تاوان رستہ۔ تاہم ناشناسیں مردماں ڈرائیور دھمکی دئیگ ءَ پد یل داتہ۔ نواب شاہ ءَ رمضان المبارک ءِ ماہ ءَ دبوج ءِ وہد ءَ سموسہ گیش کارمرز بیت۔ دبوج ءِ وہد ءَ ہمک پروزنگ ءِ سرا سموسہ الم گندگ بیت۔ روچگ دارانی گوشگ اِنت، دبوج ءِ وہد ءَ ابید ءِ پکوڑا ءُ سموسہ ءَ دبوج نیم بندگ اِنت۔ سکر ءِ دمگ راوجہ ءَ لکن برادری ءِ مردماں راوجہ برادری ءِ زوراکیانی ہلاف ءَ زہرشانی درشان کتہ۔ زہرشانی کنوکاں پولیس ءِ سرا بہتام جتگ، پولیس جانبداری کنگ ءَ اِنت، مئے لوگانی سرا بیڑ برگ ءُ مئے قیمتی سامان دزی کنگ بوگ ءَ اَنت۔ آہاں گوں ایس ایس پی سکر ءَ لوٹ کتگ کہ مارا انصاف دئیگ بہ بیت۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، اپوزیشن کوکار ءُ زاہ ءُ بد ءَ ابید ہچ کت نہ کنت۔ پیپلز پارٹی ءَ مدام آمریت ءِ مقابلہ کتگ۔ نوکیں کنال ءِ فیصلہ ءِ سرا سندھ ءَ باز دلگرانی است اِنت۔ اے درگت ءَ گوں تپاکی ءَ فیصلہ کنگ بہ بیت۔ ہزانگی بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، نوں چہ افغانستان ءَ شکر شپکی نہ بوگ ءَ اِنت، بلکیں برآمد بوگ ءَ اِنت۔ شکر ءِ مانیٹرنگ ءِ واستہ ایف بی آر ءَ میکنزم جوڑ کتگ۔ ہمائی مانیٹرنگ ءِ سسٹم اتکگ، شش شوگر مل سیل کنگ بوتگ اَنت۔ مانیٹرنگ سسٹم ءَ پد شوگر ملانی سرا جرمانہ جنگ بوتگ۔ اے سال ءَ 24 بلین سیلز ٹیکس شوگر ملاں یکجاہ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءِ فوجی آمیدگسانی کیس ءِ سماعت ءِ نیام ءَ جسٹس جمال مندوخیل ءَ ریمارک داتگ، ایف بی علی کیس کلاس ڈی ءِ گپ ءَ کنت، ایشی ءِ ردا سویلیناں بنکی حق گون باں۔ اگاں ایف بی علی کیس ءِ تناظر ءَ کلاس ڈی ءَ بنت، سویلینز ءِ فوجی آمیدگساں چون ٹرائل بیت کنت؟ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ ہپت باسکی آئینی بینچ ءَ کیس گوش داشتگ۔ پی ٹی I راہشون سینیٹر شبلی فراز ءَ ابید ایجنڈا ءَ چاریں صوبہ ءُ بنجاہی سرکار ءِ بابت ءَ منگ نامہ پیش کنگ ءِ کوشست کتگ۔ سینیٹ ءِ دیوان ءَ تران کتگ۔ شبلی فراز ءَ گوشتگ، مروچی مئے پارلیمانی سال ءِ گڈی روچ اِنت۔ ما سینیٹ ءَ فیڈریشن ہم گوشیں۔ شبلی فراز ءَ منگ نامہ پیش کنگ ءِ کوشست کتگ۔ آئی ءَ منگ نامہ قانون ءِ وزیر ءَ داتگ، بلے آئی ءَ نہ چارتگ۔ کراچی ءِ ناشرکاری گرودار حامد گس ءَ مصطفی عامر ءِ آوار جنگ ءُ کوش کیس ءِ ملزم ارمغان ءِ جسمانی ریمانڈ ءَ 7 روچ ءِ گیشی کتگ۔ کیس ءِ پٹ پولی آفیسر ملزم ءِ جسمانی ریمانڈ ءَ توسیع ءِ دزبندی کتگ کہ منظور کنگ بوتگ۔ پٹ پولی آفیسر ءَ گوشتگ، سی سی ٹی وی ءِ ڈی وی آر ریکور کنگ بوتگ، ویل ءَ کارمرز بوتگیں آلہ ہم دزگرگ بوتگ، ملزم ارمغان ءِ یک آئی فونے ہم دست کپتگ۔ پاکستانی حکام ءَ I am F ءَ لین ءِ نیاداں کم کنگ ءِ سرا راضی کتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ 1 ارب ڈالر قسط ءِ واستہ مذاکرات برجاہ اَنت۔ ہمے نیام ءَ توانائی ءِ پڑ ءَ پاکستانی حکام ءَ I am F ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ بنشون ءِ ردا لین ءِ نیاداں فی یونٹ 2 کلدار کمی ءِ سرا I am F راضی کنگ بوتگ۔ امیر جماعت اسلامی کراچی منان ظفر ءَ گوشتگ، رمضان المبارک ءَ پد کراچی ءَ ملین مارچ کنیں کہ الیکٹرک ءِ لائسنس منسوخ کنگ بہ بیت۔ پٹرول ءِ نیاد گوستگیں 4 سال ءِ جہل تریں سطح ءِ سرا اِنت۔ انٹرنیشنل مارکیٹ ءَ خام تیل ءِ نیاد 82 ءَ چہ کم بوان ءَ 69.3 ڈالر اتکگ۔